بابي جي شان ۾ گستاخي ڪيئي نه ته زبان ڪاڪڙي کان ڪڍي ڪتن کي ڏيندوسانء. عزت سان چوانء ٿو. اڙي چور خان، هيڏي اچ هيڏي. ڇا چيئي؟ مان چور آهيان. پهريان وڃي ٿاڻي جو رڪارڊ چيڪ ڪر. وارو پيء ڪهڙا ڪم ڪندو هو. بابي جي شان ۾ گستاخي نه ڪر. بابي جي شان ۾ گستاخي ڪيئي نه ته زبان ڪاڪڙي کان ڪڍي ڪتن کي ڏيندوسانء. عزت سان چوانء ٿو ته منهنجي ٻنين مان نه لگهندو ڪر. هي ڳوٺ جو رستو آ. ڪنهن جي بابي جي جاگير ناهي جو ڏاتو هتان نه لنگهي. اڙي ڪياڙيء مان ڪيئن ٿو ڳالهائين رئيس ڪرم خان سان؟ تون ڪو ايڏو ڪنڌار آن ڇا؟ چپ ڪر ڙي تون. پراون اوٻاريل ٽڪرن تي پلجڻ وارا، مون کي خبر آ ته تون ڪيترو غيرتي مڙس آن. جي تو ۾ غيرت آ نه ته ڪڏهن به منهنجي سامهون نه ايندو ڪر. هائو ڪرم خان معنيٰ ته اها ڳالهه آ. سمجهي ويس، سمجهي ويس. تون ڙي ڇا سمجهندين؟ ها تون رڳو ايترو سمجهه ته تنهنجي حيثيت منهنجي اڳيان مڇر جيتري به ناهي. اها تنهنجي سوچ اهي ته پوء ڊڄين ڇا جي لاء ٿو؟ اچ ميدان تي، خبر پئجي ويندئي ته ڪير ڪيتري طاقت ۾ آ. مان پاڻ کان ڪمزور ماڻهوء سان جهيڙو ناهيان ڪندو، پر ان کي سبق سيکارڻ لاء مون وٽ هزارين طريقا آهن، هزارين. خير آ، خير آ. تو جهڙا ماڻهو پنهنجي بدران پنهنجي ماڻهن جا مٿا ڦاڙائيندا آهن. سمجهه ڙي سمجهه. هڪل ڪئي سين نه سڀ هاري پڄي ويندا. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.